يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم الحمد لله رب العالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. अहबाब सूरह फातिहा की सूरह इखलास हज़रत आखिर में बात तिलावत फरमाते हैं उसके सिवा अगर वो शायर सराज चिश्त हज़रत साहबजादा गुलाम नसीर जी चराग फरीदी रहमतुल्लाह खान या आपके बिल फरमा दें. खुदाया बहके वही खातिम बटोर अगर दावतम नकुली वल कबूल इस्तिदाम बिहार रसूल या मेरे मौला आज की इस महफिल को अपनी बारगाह जो है तमाम किया गया है बड़ा मेरे मौला ये करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की बात
کس بات کی سختی میں درجات ان کے تمام خانوں میں مولا خصوصی کرم کرے، ان کے بچوں پر خصوصی کرم کرے، ان کے لیے آسانیاں پیدا کرے۔ اس محفل میں جتنے حاضرین ہیں میرے مولا، ان سب کی دلی نیک مراد پورا کرے، سب کی پریشانیاں مشکلات دور کرے۔ جو پریشان حال ہیں میرے مولا ان کو آسانیاں پیدا کرے، جو بیمار ہیں ان کو صحت کاملہ عطا فرما، جو بے اولاد ہیں میرے مولا ان کو اولاد دینا عطا فرما، جو بے روزگار ہیں میرے مولا ان کو روز اچھا روزگار عطا فرما۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی پکی سچی محبت نصیب فرما، ملک پاکستان کی خیر فرما، تمام دنیا میں جتنے بھی مسلمان جہاں جہاں ہیں سب کی خیر فرما، ہم سب پر اپنا خصوصی کرم فرما۔ الہی رحم بہر مصطفیٰ کو محمد جب نظر پہلے خدا صلی اللہ تعالی علیہ خیر خلق